انسان نو ہر معاملے دے اندر دین نو فالو کرن دا اللہ تعالیٰ شوق دے وے، اور وہ یہ خیال کرے کہ کسے معاملے چ بھی دامن دین میرے تو چھوٹ نہ جائے۔ تو اعتقادات کا مطلب ہوتا ہے کہ عقیدہ رکھنا، مطلب اعتقاد ہے اللہ نو مننا، اور باقی دین ہے اللہ دی گل مننا، اللہ دا حکم مننا۔ ایک اللہ نو مننا، دوجا اللہ دی گل مننا، اللہ دا حکم مننا۔ تو آپ سب بھائی ماشاءاللہ اس مسئلہ دے اندر فقیر دی بات نو، بندہ ناچیز دی بات نو سمجھنا کہ اگر کوئی آدمی اعتقادات اچھا ہے اور وہ آدمی عبادات بھی اچھا ہے، نماز پنجگانہ ادا کرتا ہے، مگر اس دے معاملات درست نہیں، معاملات مثلا او دا لین دین ٹھیک نہیں، وعدہ کرتا ہے مگر پورا نہیں کرتا، تو اس بھائی نو کان میں پھوکو کہ بھائیا جس طرح داڑھی شریف رکھنا سنت ہے، اسی طرح وعدہ پورا کرنا فرض ہے۔ ساڑی قوم دی حالت بھائی صاحب بڑی ہے جی، میں رات نو ایک جگہ تے گفتگو کر دیا سیم یہ گل کی جی ہوں تو کر رہا کہ اسی منڈی بہاؤدین صاحب رات یہ گل میں اتنے کی کہ اسی ایسی قوم ہاں جیڑی فروعی مسائل دے اندر الجھے ہوئے ہیں، اور اصل مسائل کو اسی نظر ہٹا لیے فروعی مسائل۔ مثلا میں ایک مثال آپ کو، نماز دے اندر رفع الیدین کرنا، نماز دے جڑے 13 فرض نے انہاں وچ اے شامل، یعنی یہ نماز دے فرائض اور نہ فرائض میں شامل ہے نہ واجبات میں شامل ہے۔ ایک جزئی مسئلہ ہے فروئی، یہ دے اندر ساڑھے اسلاف بھی اختلاف رکھے ہے لیکن وہ دے تو لڑے نہیں۔ ساڑھی یوٹیوب اس مسئلے آستے بھری کہ نماز وچ ہاتھ اٹھانا ہے یا نہیں اٹھانا، انہاں بندیاں نے دسنا یہ چاہیے ہے بھائیا نماز وچ ہاتھ اٹھا یا نہ اٹھا اے مسئلہ فروئی ہے، خدا دا نائی کسے مظلوم تے ہاتھ نہ اٹھا، رب دا نائی کسے غریب تے ہاتھ نہ اٹھا، رب دا نائی اپنی اماں تے اپنے ابے تے ہاتھ نہ اٹھا۔ سمجھان دیا لوڑ آئی اسی اور پاسے لا دیتا ہے کہو۔ جس نہج تے تربیت دی ضرورت سی اتھے گل نہیں ہو رہی کہ بھائی ہاتھ اٹھا نہ اٹھا، یہ نماز دے اندر دا ایک جزئی مسئلہ ہے، یہ تے نماز دا انحصار کلی نہیں، لیکن او دے اتے دن رات باسو مباسا یوٹیوب تے مولوی فلاں فلاں بھائی ہاتھ اٹھائیں گے نہیں اٹھائیں گے، ہاتھ اٹھائیں گے نہیں اٹھائیں گے۔ ان سے کہیے بھائی ہاتھ اٹھائیں یا نہ اٹھائیں نماز تو دونوں طرف ہو جائے گی، دونوں طریقے حضور سے مل رہے ہیں، مگر یہ بتا کہ جو ماں پر ہاتھ اٹھا کر نماز پڑھتا ہے اس کا حکم کیا ہے؟ جس کا ہاتھ ظلم کرنے سے رکتا نہیں، بندے آندے نے آمین اچھی آکھنی ہے یا ہوڑی آکھنی ہے، بھائیا تینوں آمین دا مسئلہ تے لبا حدیث چو، تینوں قرآن چو نہیں لبا کہ اپنے ماں باپ دے اگے آواز اچھی نہ کریں، آئے تینوں سمجھان دی لوڑ آئی تے قرآن چاہے گا کہ اماں کے اچھی آواز اچھ گل نہ کریں، ابے نال اچھی نہ بولی، وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، آگے تھے قرآن دی اس واضح آیت موجود ہے وہ چھڑ دیتی ہے۔
تے جھگڑے والی گل نوں لے رہی کیونکہ انسان جھگڑالو ہے. انسان کی فطرت ہے کہ جھگڑا پسند کرتا ہے تو جھگڑے والی چیز لے رہے. عزیزو جس طرح فروئی مسائل نے، آمین اچھی آکھنی ہے، آمین ہوڑی آکھنی ہے، ہاتھ ایتھے بننا ہے، ہاتھ ایتھے بننا ہے، کوئی قوم نو کیڑے پاسے لائے ہی با، قوم نو یہ کیوں نہیں دستا کہ وعدہ کرنا فرض ہے، پورا وعدہ پورا کرنا فرض ہے. آپ نے یہ نہیں سنیا کہ اللہ تعالی نے قرآن کتنی مرتبہ فرمایا اوفو بالعہد، ایمان والو وعدہ پورا کرو. تو سائیں یہ کیوں نہیں دس دی ان العہد کان مسئولا، جو وعدہ کرو وہ دے بارے تسی مسئول ہو، تواڈے کو سوال کیتا جانا ہے کہ تو وعدہ کیتا سی پورا کیوں نہیں کیتا. میں داڑھی رکھی بھی ہے تے داڑھی دا مخالف بھی نہیں، نعوذ باللہ. کوئی بندہ حضور دی سنت دا مخالف کیویں ہو سکتا ہے؟ لیکن من دسو بندیاں تو پوچھ کے کہ داڑھی رکھ دے ہو سنت ہے، واجب ہے، مگر بھائی صاحب وعدہ پورا کرنا کی ہے. تو ہمیں یہ خیال کیوں نہیں ہوتا کہ اگر اسی وعدہ پورا نہیں کریں گے تو اس کا مطلب کہ اسی کیسے مسلمان ہیں جو وعدہ کرنے اور پورا ہی نہیں کرتے. ساری حالت ہے بھائی جان اسی کسی بندے نہ کہے نا 2 لاکھ روپیہ تینوں فلانی تاریخ نو دیاں گے، زبان پہ کرنے تو آندا چیک دے. وہ کی آندا ہے چیک دے. اچھا انہوں چیک تے اعتبار ہے، بندے دی زبان تے اعتبار نہیں رہا. وہ دی وجہ کی یہ بندیاں زبان دی قدر کھو دیتی، بندیاں نے زبان دی قدر کھو دیتی ہے. مسلمانہ نے دمشق فتح کی، حضرت خالد بن ولید نے دمشق نو فتح کر لیا. ایک پاس بہت بڑا شہر سی، ایک پاس مسلمانہ دی فوج داخل ہوئی، دوسرے پاس نکلے عمائدین شہر عیسائی، انہوں نے جا کے حضرت ابو عبیدہ بن جراح نے صلح نامہ کر لیا اور امان لے لیا. جدو امان لے کے واپس آئے تو حضرت خالد نے حضرت ابو عبیدہ نے کہا کہ اساں تا شہر اپنی قوت نال فتح کر لے، امان نامہ کیسا؟ تو آپ نے فرمایا خالد مسلمان دی زبان ہوندی گل کر دیتی ہے ہوں انجی رہنا. تو مسلمانہ ہوندے تے عمل کیتا سی کہ ساڈے امیر نے گل کر دیتی ہے سن گل تے کھڑیا رہنا. وہ لوگ سن جڑے گل کردے اور اندے تے کھلوندے ہیں. مسلمانہ نے ایک شہر نال جزیہ مقرر کر کے وہ قبضہ کر کے انہوں نے امان دیتی اور وہ ایک شک سی کہ تہاڈا حفاظت کرنا ساری ذمہ داری، تہاڈی حفاظت کرنا ساری ذمہ داری. کسی پلان دی وجہ تو مسلمانوں نے وہ شہر چھوڑنا پیا تو جدو مسلمان نکلن لگے تو جڑے انہیں پیسے لے سن نا عیسائیاں کو انہوں نے کہا اپنے واپس لے لے. میں کہا وہ کس نے فرمایا اصا تہاڈے نال وعدہ کیتا سی حفاظت کریں گے، اسی اپنی گل تے نہیں رہے اپنے پیسے واپس لے گئے. بھائی یا مسلمان بنو، پورے مسلمان بنو. پوری دنیا سب تو زیادہ جنہوں نے فراڈیے دی نظر نال ویکھیا جاندا ہے مسلمان تو. میں نہیں آتا سارے مسلمان فراڈیے ہو گئے، نعوذ باللہ، ایسا نہیں ہے، مگر کثرت نال ساڈے اندر یہ چیز ہے. انہوں نے دسو بھائیا یاد کر لے تیرے نبی نے فرمایا من غش فلیس منا، جڑا ملاوٹ کرے وہ میرا نہیں ہے. میں داڑھی رکھی بھی ہے اور میرے نزدیک سونی بھی لگتی ہے، میرے نزدیک داڑھی مرد نو سونی لگتی ہے، رکھنی چاہیے. بھائی صاحب نماز فرض ہے، پڑھنی چاہیے، لیکن یہ میرا تے میرے رب دا معاملہ ہے.
میں نہ پڑھا تو معاشرے کا کوئی نقصان نہیں، میں پڑھنا تو یہ معاشرے کا کوئی فائدہ، یہ میرا تے میرے رب دا معاملہ ہے، میں ویکھنا ہے میرا مخلوق نال تعلق کیسا ہے، میں رب دیا بندیاں نال تعلق کیویں رکھنا، میں گل کر کے وہ پہرا دینا کہ نہیں میں جھوٹ تو نہیں بولتا، میں فراڈ تو نہیں کرتا، میں دو نمبری تو نہیں کرتا بندیاں نال۔ ایک گناہ ہوئے جہاں تعلق بندے دی ذات نال ہے، وہ دا ذاتی گناہ ہے اکیلا وہ جانے تو دا رب جانے، وہ گناہ ہوئے جڑا اللہ چاہے تو سارے معاف کر دے۔ لیکن ایک گناہ ہوئے جڑا اسی مخلوق نو دے چ ملوث کرنے اسی دوجیاں دا حق کھا جانے، وہ اللہ تو معاف نہیں کرنے، کیونکہ تسا مخلوق نال زیادتی کیتی ہے، تواڈے کول دا بدلہ اللہ لے کے دینا۔ میرے نبی پاک سرکار نے فرمایا اللہ حشر دے دن وچ ایک بکری نو لے آئے گا جہدے سنگ ہون گے، دوسری بکری لے آیا گیا جہدے سنگ نہیں ہون گے، تو اللہ فرمان گے وہ سنگاں والی بکری نو تو اس بکری نو کیوں مار دی سیں؟ ایحسب الانسان ان یترک سدی، بندیا تو کی سمجھنا تینوں چھڑ دیتا جائے گا؟ ایک عدالت ایسی لگنی ہے جتھے کوئی سفارش نہیں چلے گی، اور وہ عدالت ہونی ہے جتھے سب پیش ہون گے اور سب برابر ہوں گے۔ میاں نواز شریف صاحب بھی کھڑے ہوں گے، چپڑاسی بھی کھڑا ہوگا، برابر، اور اللہ فرمائے گا بکری تو ان کیوں ماریا؟ تو جانوراں تو حساب نہیں ہونا۔ یہ سمجھایا گیا ہے کہ جس بندے کو قوت دیتی جائے گی، اختیار دیتا جائے گا، اگر وہ کمزوراں نال زیادتی اور ظلم کرے گا تو وہ کو پوچھا جائے گا کہ تو انہاں نال زیادتی کیوں کی؟ میں اپنے پیارے دوستانوں عرض کرنا چاہتا ہوں کہ ایمان والو پورے مسلمان بنو، ساری گل ہوئے تو بندیاں نوں پتا ہوئے گل ہو گئی ہے، ہن چیک کی ضرورت نہیں، چیک تے اعتبار ہے، ساری زبان تے اعتبار نہیں۔ پیارے دوست، پیارے عزیز، اگر کوئی آدمی نماز نہیں پڑھتا، اگر کوئی آدمی شراب پیندا ہے، اگر کوئی آدمی چرس پیندا ہے، وہ تو ذاتی معاملہ ہے، نہیں کرنا چاہیے، لیکن یہ گناہ ان ہو رہا ہے، میرا مالک چاہے تو ان سارا معاف کر دے گا۔ ایک بندہ ملاوٹ کرتا ہے، ایک بندہ دو نمبریاں کرتا ہے لوگوں نال، ایک بندہ لوگوں نال فراڈ کرتا ہے۔ آپ ایسا کرو کہ ایک بندہ ہے وہ ملاوٹ کرتا ہے اپنے مال، ملاوٹ کر کے وہ کثیر منافع کما کے سال بعد عمرے ٹر جاتا ہے کہ میں اگلے ڈیلیٹ کرواؤں۔ چلو تسی مفتی نہ ہو، سیانے بندے تے آئے ہو، یہ دسو انج ڈیلیٹ ہوندے نے؟ مطلب ایک بندہ پورا سال فراڈ کرتا ہے اور سال بعد عمرے ٹر جاتا ہے، رمضان ہی تو آتا ہے میں اگلیاں تے بالکل نہ لکیر مروا آیا، بھاجی انج نہیں وجدی، انج نہیں وجدی، یہ تہاڈا غلط فہمی ہے، میں جا کے تمہیں پھر ہی ماریا ہے، بس گئے ہو تے البیک شیخ خاک پی کے آ گئے ہو، تساں پھیرا ماریا ہے، ڈیلیٹ تاں ہونے جدو اتوں ہونے، ڈیلیٹ تاں ہونے جدو جنہاں نال زیادتی کیتی جے انہاں نوں دا بدلہ دینا جے، پھر ڈیلیٹ ہون گے، انج نہیں ہون گے۔ بھائی مسلمان بنو، پورے مسلمان بنو، اپنے اندر جاتی ماریا کرو، کہ اسی وعدہ وفا کرنے ہیں۔ اللہ اکبر، اللہ اکبر کبیر۔ میرے آقا علیہ السلام ہجرت فرما رہے تھے تو کفار نے اعلان کیا جیڑا محمد نو گرفتار کرے 100 اٹھ دیا۔ سراقہ بن مالک، سراقہ بن مالک یہ بیٹھے سن، سن لیا، اپنے قبیلے دے سردار سن، مکے تے مدینے دے راہ وچ انہاں دا گھر سی، بدو سن، بدو دیاتی رہنا۔ حضرت سراقہ بیٹھے سن، اعلان انہاں کو کرنا تک بھی پہنچ گیا کہ قریش نے اعلان رکھا ہے۔ تو ایک بندہ آیا انہاں دے قبیلے دا، اس دسیا کہ یار میں نا 3 بندے ہیں جاندے ویکھے، مینوں لگدا ہے یہ وہی قافلہ ہے جہدا اعلان قریش نے کیتا ہے۔ تو حضرت سراقہ فرماندے نے، میں کہ نہیں یہ وہ نہیں، میں جاننا یہ ہور لوگ نے، یہ وہ نہیں بیٹھتے۔ آپ فرماندے نے میرے دل وچ نیت یہ سی بھئی یہ 3 بندے تے میں کلے گرفتار کرنے تے 100 اٹھ بھی میں کلیاں لینا۔
ਜੇ ਦੂਜਿਆਂ ਨੂੰ ਦੱਸਿਆ ਤੇ ਵਿੱਚੋਂ ਵੀ ਹਿੱਸਾ ਲੈਣਾ। حضرت سراقہ فرماتے ہیں کہ میں اپنی لونڈی نے کیا کہ میرا گھوڑا تے نیزہ لے کے حویلی دے پچھلے تو پاسے آ گیا، وہ اتنے لے کے آ گئی، میں ولا کے نکلیا، اتنے بیٹھا، میں جتنے دسیا سی بدو لوگ صحرا دے بڑے ماہر ہوندے انہاں رسول اللہ دے قافلے نوں پا لیا۔ حضرت سراقہ فرماتے ہیں میں رسول اللہ دے قرآن پڑھن دی تلاوت دی آواز اپنے کنا نال سنی۔ ہائے اللہ اکبر، یار کیسے ہو کن سن جنہاں رسول اللہ سرکار دی گل سن، سرکار دی زبان وچ قرآن دی تلاوت سن۔ فرماتے ہیں میں حضور دے منہ مبارک دی آواز سن رہا سا، میں قریب ہو گیا حضور، ابو بکر صدیق کہتے ہیں یا رسول اللہ ایک بندہ ساڈے قریب آ رہا ہے۔ حضور نے زمین کو حکم دیتا، زمین نے گھوڑا کھینچ لیا، ٹھوکر لگی، گر گئے۔ کہ فرماتے ہیں بڑی بڑی حیرت ہوئی، میں اٹھیا، میرے گھوڑے کبھی ٹھوکر لگی نہیں، گھوڑا بڑا نسلی، میں تیر کٹ کے نا تے فال کٹی، عرب لوگ فال کٹ دے سن، فال کٹنا گناہ مگر آپ فرماتے ہیں میں فال کٹی کہ مینوں انہاں دے پیچھے جانا چاہیے کہ نہیں جانا چاہیے، تو فال نکلی کہ نہیں جانا چاہیے، لیکن میں مڑ بھی ٹر گیا۔ جدو بندے دے اندر لالچ آ جائے نا جی، ادو پتا ہوندا ہے بھئی آ کام غلط ہے، بندے مڑ بھی کرن تو باز نہیں آتے، یہ فطرت انسانی۔ تو میں پھر گھوڑا دوڑایا، جدو میں پھر قریب گیا تو زمین نے پھر میرے گھوڑے نے کھینچ لیا، تو میں پھر گریا، میں پھر فال نکالی، پھر نکلی کہ نہ جائیں، لیکن میں تیجی واری پھر جدو ٹریا تو میں پھر ٹھوکر لگی، پھر میں اپنے ارادے بدل لیا اور عرض کی تھی یا محمد، حضور رک گئے۔ فرماندن میں قریب ہویا تو عرض کی تھی یا رسول اللہ میں ایسے ارادے نال آیا سا لیکن میں ایسا کر نہیں سکیا، میرے لیے کوئی حکم؟ حضور نے فرمایا جڑے تیرے تو پیچھے آن انہوں نے ساڈا پتہ نہ دیں، اگو کچھ دن سونیا پھر مین کی ملے گا؟ ہاں یا رسول اللہ پھر مینوں کی ملے گا دے بدلے؟ آپ نے فرمایا ابو بکر صدیق جی آتا، فرمایا انہوں لکھ دے، انہوں لکھ دے، جدو اساں اپنی ریاست مدینہ قائم کر لئی نا، انہوں کہیں یہ لکھیا ہویا لے کے آ جائے، ادو تے انعام دیا گیا۔ تے فرمایا سراقہ اجے تے وہ وقت آنا ہے جدو کسرا دے کنگن تیرے ہاتھاں تے پہنائے جانے۔ حضرت سراقہ فرماندے ہیں مجھ نفس ہوندا ہے نا انسان دا، میرے ذہن میں خیال آیا اے اپنا پنڈ چھڑ کے پہ جاندے، کلمہ نہ پڑھیا جائے، فرماندے میرے دل وچ خیال آیا بھی اپنا پنڈ انہاں بندے رہن نہیں پہ دیندے، اے چھڑ کے چوری جاندے پے تے مینوں انعام بھی دین گے تے مینوں کسرا دے کنگن بھی پہنائے جان گے۔ آپ کی توجہ ہے کہ نہیں؟ تو فرماتے ہیں میں ہس پیا، لیکن وہ جڑا سائیاں لکھ دیتا نا عہد نامہ ابو بکر کو، وہ میں لے کے رکھ لیا، تو میں اپنے گھر آ گیا، وقت گزرتا گیا، حضور پورے عرب تے سرکار دی اسلامی حکومت قائم ہو گئی، تے حضور غزوہ حنین تو جیرانہ دے مقام تے بیٹھے سن، واپس آئے تو آپ فرما دینے کہ حضور بیٹھے سن صحابہ دے درمیان، تو میں دوروں عرض کی تھی سرکار میں ملنا چاہتا پائیا، بندے ترقی کر جان تے وہ بندیاں نو بھول جاندے ہوندے نے، لوگ اچھے ہو جان تے نیویاں نو بھول جاندے ہوندے نے، لوگ امیر ہو جان تے غریب سجنا نو بھول جاندے نے، گندے آدمی انہاں بندیاں نو بھول جاندے نے جنہاں بڑے وقت ہولے وقت انہاں دی مدد کیتی ہوندی ہے۔ بھائیا بندے نو ترقی کرنی چاہیے پر پوڑیاں نہیں بھولنیاں چاہیے، بندے نے ترقی کرنی چاہیے، ترقی ہو جانی چاہیے، لیکن وہ سیڑھیاں کدی نہ بھولو جنہاں تے چڑھ کے تساں ترقی کی، وہ بندے کدی نہ بھولو جنہاں دا کندھا استعمال کر کے تسی اتاں گئے ہو، وہ لوگ کدی نہ بھولو جنہاں اوکھے ویلے تیرے تھلے اپنا کندھا رکھیا دی کہ بھائیا ایتھے پیر رکھ کے اتاں چڑھ گئے، وہ بندیاں نوں بھول جاندے ہو تسی، ایسا نہ کرنا۔ میرے نبی سرکار سارے دنیا دیا بادشاہیاں تو بڑی بادشاہی دے مالک نے، ایک بدو دوروں کھلو کے عرض کی تھی سرکار میں ملنا چاہنا، سرکار فرمایا قریب لے آؤ، کون
है तू? सरकार मैं सुराखा बिन मालिक। पर्ची कड्डी जिहड़ी साइयां लिख दी सी, फरमाया हाँ अल यौम यौमुल बिर्र वल वफा, फरमाया आज आ सुराखा, अज दा दिहाड़ा वादे पूरे करन दा दिहाड़ा, अज वादे पूरे करन दा दिन है। आजा हजरत सुराखा गए तो हुजूर ने कसीर माल दिता। इतना माल हजूर देंदे सन कि जिन्हों एक बार हजूर दे देंदे सन फिर उन दोबारा मंगण की हाजत नहीं सी रहिंदी, इतना सरकार देंदे है। लैण वाला आंदा झोली निक्की आई साइयां दे ढेर दे छड़िया, लैण वाले आंदे सन झोली निक्की है, सुनिया तेरी अता वड्डी है। अल्लाह अकबर, मेरी सरकार इतना नवाजते सन जिन अता करते सन। ताही तो किसी ने आख्या ना, जितना दिया सरकार ने मुझको इतनी मेरी औकात नहीं है, ये तो कर्म है उनका वरना मुझ में तो ऐसी बात। तो हजरत मेरे हजरत उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला आप दा दौरे मुबारक आया, ईरान फतह होया, ईरान के बादशाह दे कंगन मदीना शरीफ आए तो मौला अली ने फरमाया बुलाओ भाई उस बंदे ने बुलाओ जिन्हां नाल साडे पीरां वादा कीता सी। वो हजरत सुराका ढूंढिया गया, ढूंढ के मदीने लियांदा गया तो सारे सहाबा फरमाया पाओ इन्हां। वैसे यार उदू सहाबा की कैफियत की होगी कि साडे मुर्शद दियां क्या बातां ने, जिन्हां इतने साल पहला आख्या इस बद्दू के हाथ ते कंगन आने ने, कंगन भी आए ने ते बद्दू भी जिउंदा है। वाह सोनिया तेरे इलम तू सदके जावां। भाइयों तकरीर मेरी हो गई है, एक किवें गल मेरे देने चाहिए तुहाडे नाल शेयर करनी। गल्लां सेरे च आ जांदियां ने कि मेरे हजूर ने पिछू मुड़ के वेख्या भी कोई नहीं, जदों सुराका पीछे जा रहे सी पिछू मुड़ के वेखना रवायत च मैं नहीं पढ़िया होवेगा। अबू बकर वेंदे सन ते दसदे सन जी इतना नेड़े आ गए, पिछू मुड़ के भी नहीं दसिया ते ये भी दसिया ने भाई इन्ना चिर जिंदा रहना ते ये भी दसिया ने कि इन कंगन पहनाए जाने ते ये भी दसिया ने कि तेनों माल देंगे। भाईया ये जेड़ा एक पिछू पलट के तकिया भी नहीं ने उनके बारे इन्ना जानते है कि इन कदू कंगन पहनाए जाने, कदू इन माल दिता जाना है। ते जेड़ा उठनी दे नाल मगर भाया ने उस अबू बकर नूं ना जानते पे बंदा किवें दा है। जे मैं ख्याल होगा मेरे से नहीं यार तुसीं की आंदे कि नबी पाक ते मुड़ के भी ना वेखण ते जान दे वो बंदा किवें दा है, इस कल किवें दे होना है, परसों किवें दे होना है, अबू बकर दे दौरे च इस कित्थे होना है, उमर दे दौरे च इस कित्थे होना है, वो कंगन कदू आने ने, इन कदू पाए जाने, ये हजूर जानदे ने। ते जेड़ा उठ दे मगर पाया ने यानी एक उठ के अबू बकर ते हजूर बैठे उनके बारे हजूर नहीं जानते भाई ये बंदा किवें दा जेड़ा मैं नाल पाया। भाईया मैं तो आना एवं बंदे ने शक ही पे है, पूरा हजूर नूं जानते ही नहीं, जे पूरा हजूर नूं जान जाते तो अबू बकर नूं जान जाना जी। पूरा जो तू हजूर नूं जान ना बंदे अजे मौला अली तू तो वेंदे ही नहीं पे। मैं ये नहीं आंदा मौला अली नहीं वेखना चाहिए, मौला अली मनना चाहिए, मौला जी हो साडे तो मुर्शद होए, पर कभी मुर्शद को थोड़ी जी नजर उतां चा के मुर्शद भी रख लिया करो। गल नहीं समझ आई कि ना? आंदे ने भाई मुर्शद अली का एक मुरीद सी मैसम तमार ते उन मौला दसिया इस खजूर के थले तेन फांसी होनी है, तो खजूर पानी देंदे है जल्दी वड्डी हो तो मेरा वो वक्त आवे मैं अली दे इश्क शहीद होवां। मुझे अली अपने मुरीदां दे बारे इन्ना जानते है तो अली दे मुर्शद अपने मुरीदां दे बारे कितना जानते होणगे। तवज्जो है कि ना? तो बाजी अजे नजर पूरी उता नहीं पछाते अजे मौला अली तो पाई, जदू अली पाक तो थोड़ा जा उता अली दे मुर्शद ते अपड़ गए उदू भी सियाण हो जाएगी वो मुर्शद दे नाल वाले बंदे की। भाईया तो मैं अर्ज कर लिया मेरे हजूर जी दे नाल वादा करन पूरा करते हैं, पर बंदियां दीयां गल्लां हुंदियां जे मर्दां दीयां गल्लां हुंदियां जे मर्द होए जेड़ा गल करे तो खड़ा रहे।
ਸੰਗਿਓ ਇਹ ਬਾਤ ਤਫਸੀਲ ਤਲਬ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਦੀ ਫਿਰ ਇਹਦੇ ਉੱਤੇ ਮਜ਼ੀਦ ਤਫਸੀਲ ਨਾਲ ਜਿਹੜਾ ਸਬਕ ਮੈਨੂੰ ਆਉਂਦਾ ਹੋਵੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਤੱਕ ਪੜਾਣਾ ਕੋਈ ਰਲ ਮਿਲ ਕੇ ਅਮਲ ਵੀ ਕਰੀਏ ਤੁਸੀਂ ਵੀ ਕਰਿਆ ਕਰੋ ਮੈਂ ਵੀ ਕਰਿਆ ਕਰਨਾ ਯਾਰ ਤਾਂ ਕਿ ਸਾਡਾ ਕੋਈ ਕੰਮ ਸਿੱਧਾ ਹੋ ਜਾਏ اللہ تعالیٰ تو انت میں عمل والا مسلمان بنائے وما علینا